السلام علیکم۔ وش اتکے منی یوٹیوب چینل ءَ۔ امیدے کہ شما درو جوڑ وش ئے، خیر خیریت ءِ سرا ات۔ ما الحمدللہ جوڑ وش ایں۔ مرچیگیں وتی ویڈیو ءَ سٹارٹ کنگ ءَ آں، چکانی گون ءَ اتکگاں ونڈرلینڈ ءَ، سافٹ پلے ایریا گوشنت ئے مئے کرا، انڈور ایکٹیویٹی ایں۔ و چکا آورتگ ادا مرچی انجوائے کنگا، باز وشیں فیملی جاگہ ایں اور چکانا باز وش بیت، انڈور پلے جاگہ ایں۔ ما گوں شمئے گونا بھی ضرور شیئر کناں وتی ایکٹیویٹی ءَ۔ منی گوما بہ بیتا، مرچی ما مرچی ہرچ ایکٹیویٹی کتا شمئے گونا ضرور شیئر کنانے۔ ما اشی چہ رند شتگیں ورلڈ بوفے ءَ، آئی ءَ بھی ما شمئے گونا شیئر کناں۔ آخر تک منی گوما بہ بیتا۔ اور امیدے کہ شمارا منی ویڈیو دوست بیاں۔ اگر دوست بیاں ضرور لائک اور شیئر بکنتے اور پلیز منی چینل ءَ سبسکرائب بکنتا تاکہ من زیادہ سے زیادہ شمارا گوں وشی ویڈیو شیئر کت بکناں۔ منی گوما بہ بیت آخر تک، من دروشم ایکٹیویٹیاں پیش داراں۔ باز وشی روچے بیتا اور باز، باز مزہ اتکا، چکانا باز انجوائے کتا ادا۔ چکانی واسطہ باز وشی ایکٹیویٹی جاگہ ایں۔ دا کسانی چکانی بھی اور مزنی چکانی دوئینانی واسطہ سپریٹ جاگہ ایں۔ محمد ءَ تو خوب مزہ زرتگاں۔ پہلا بھی ما دو سئے رندا آرتا اشی ءَ ادا نا، کستر بیتا ہما ٹیما چہ آئیگی نی۔ درستاں وت ہوشیاریں۔ اے جو ایریا اسپیشلی چکانی، کسانی چکانی، محمد ءِ قدی چکانی ایکٹیویٹی جاگہ ایں۔ اور اگر کپاں بھی چیزے بھی بیتے نہ لگیتے کہ چیا کہ سافٹ پلے ہی نا، جاگہ سجے سافٹ سافٹ چو انجوائے کنا۔ ایستی 1 سال چی چکان چی سٹارٹ بیتے۔ کسانی کسانی چک بھی ہمدے آں۔ اشی چہ مستری چک بھی ہستاں۔ سلائیڈ چکانا زیادہ دوست بیں، اشی سر سلائیڈ باز قسم قسمے گا۔ ہینگنگ اور لائبہ بھی باز انجوائے کنگا بیتا۔ برات گوار دوئیں۔ مزہ یا برشی تے پیرنٹس بھی کاینتی نندنتی اور صرف چکانی ٹکٹ دیگی اور پیرنٹس فری ہیں جو استی نا جوائن کنا وتی چکانا۔ گڑا منی وسیگی بھی بور بیگا تا، ناکو ما اشانا بھی آورتا گوں نادینتا کہ شما بھی بیائیتا، انجوائے بکنتا۔ پدا مزہ ہبر اشی کہ ادا ورگ استی حلال آ۔ اگر مارا کوئی چیزے گرگی یا انچی کنگی، انوائرمنٹ شر، ادا مسلم کمیونٹی باز زیادہ ایں تو رواں کایاں۔ اور چکانی اگر برتھ ڈے چیزی سیلیبریشن ایں، ادا سپریٹ روم بنتگاں تو آیانا بک کنے برتھ ڈے سیلیبریشن آنی واسطہ۔ کچن فوڈ حلال آں، تو ہمے واسطہ مسلم کمیونٹی زیادہ ادا کئیتی وتی چکانی گونا۔ خیر الحمدللہ کنٹری توکا اے چیز ہستی کہ حلال فوڈ ہر جاگہ ہستی دستیاب ایں، ہچ مشکل نیستی ہمے چیز واسطہ۔ مختلف چیزاں محمد انچو حیرانی من کجام جاگہ کجام چیزے گونا لیب بکناں، کجام چیزا بچاراں۔ ہمیشی چک لگتگاں مختلف ایکٹیویٹیاں۔ درستانا وتی کسانی کسانی ننک گون ہمشی چک ادا ایزی تری نہ، جاگہ سافٹ ایں، ہمے واسطہ اشاں نشتگاں۔ نوکی چک اگہ گاما کپاں، آیانی واسطہ بھی وشی جاگہ۔ محمد و انچو بیرے من نزاں کجا برواں، کجام جاگہ ءَ۔ تچی کدی اینگو کدی آنگو من ہمشی گونا۔ ادا چکانا کاریں بلے وش ژند بیں، چک بھی انچو ژند پند بیں لوگا رواں۔ ادا و لوگ و باز کساناں، چکانی انچو ایکٹیویٹی لوگانی توکا نبی۔ تو ملکا و ہمے چیزے چکانا مات را دیں ڈنا برو لیب بکنتا، چک شر ایکٹیویٹی کنا۔ لیکن ادا چی چیز نیستی، فلیٹانی توکا زیادہ تر چک نشتگ انت، تو مارا ہمے واسطہ آرگ کپاں ڈنا وت ایکٹیویٹی کنائینگ واسطہ انچیں جاگہ کہ اور پہ موسم بھی اور بیگا بیتا، ہمے وجہ چہ ما انڈور آورتگ ات ایکٹیویٹی کنگا۔ اگر موسم شر بیتی تو ما چکانا بھی بریں آؤٹ ڈور ایکٹیویٹی ءَ۔ تو موسم ہچ خبر نہ کپی۔ کدی ہورے، کدی جمبری، کدی روچیں، کدی گرمیں، کدی سردیں، ہمے وڑیں۔ چک ہمشیں خوش آں، انچیں جاگہ نہ کاریں۔ لائبہ ہمشی خوشیں، مزنیں سلائیڈ انی انچو ترسگیں، مشی جالا بیا، بیا، گشی منی، منا ترسگیں، من چون بیایاں۔ سک برزی بلے کیمرہ توکا انگا انچو ظاہر نہیں، بلے حقیقت باز برزی۔ منی وسر کر صبر نہ بیت، گشی بیا جلدی کن بابی، ورگاں زیریں۔ اے جلدی ورگ آرڈر پیسرا چی داتا۔ آئی تا کہتی بس ورگانی واسطہ۔ گشی، ما و دگہ لیب کت نہ کنیں، ما ونی مزن بیتگیں، ما بس ہمے ورگانی واسطہ کائیں۔ ما ادا ہمشیں کیچپ وغیرہ زیرگا اتیں، سپریٹ ایر اتاں۔ تو شیف من آواز دا، گشی، سینڈوچ تو غلط چست کتا، تو تئی اے سینڈوچ نہیں آ دومی، گڑا ما ہمشی چینج کو پدا۔ اے سینڈوچ دار وتی زو۔ من وتی وسر کر گوشگ تو چی آرڈر کتا؟ ای من جستی نا دگہ چیز لوٹتگ تا، سینڈوچ لوٹتگ تا، چکن اور ایشی ہستیں فش سینڈوچ آرڈر کتگا۔ شی ورگ باز فریش اور وش ہیں دے۔ ہمیں واسطہ منی وسر کا ادا چکے کلی ورگ واسطہ۔ منی وسر کا تکا پیزا لوٹائینتگا، آرڈر کتگ تی، خوب سپائسی آ۔ مزہ برشی دے سجی جو ہمیں ما گوشیں گورا نشتگا ادرو انگریز، ای سجی مرچ وراں، اچھی سوچکی سوچکی مرچ وراں۔ باقی یورپین کنٹری اچھی دے مردم سک باز مرچ وا۔ شاید دے انڈین اور پاکستانی یعنی آبادی سک بازی اور سجی ریسٹورنٹ موسٹلی انڈین اور پاکستانی فوڈ آ۔ ہمے وجہ چہ ادے مردم سک باز عادی ہیں مرچ ورگے۔ سوچاکی ورگ وراں۔ منی خیالا من انچو سوچاکی ورگ نہ وراں کہ اے وراں۔ اے پیزا ما یکے کلی یک پیسے زرت، ما گو منی انہاں ورگ نہ بی، انچو اسپائسی بیتگاں۔ اے منی وسر کو خیر، اے بھی باز سوچاکی ورگ وراں، منی لوگ واجہ بھی باز سوچاکی ورگ وراں۔ منی وسیگ و ناکو انگا بزگ انچو منی پیما سادہ ایں ورگ وراں۔ ما بس، ما گوشاں ذائقہ بہ بی ورگ توکا، ورگ توکا مرچ مان مہ بی زیادہ۔ منی چی ہمیشی۔ پدا منی دوئیں چک اسپائسی فوڈ وراں، چو مرچ مسالہ والا۔ ای بچک منی چو اسپائسی بیتا بلے وارتگی، منی گونا ورگ نہ بیتا۔ ماشاءاللہ، شی ماشاءاللہ، یعنی انچین وا اسپائسی بہ بی، مسالہ دار۔ منی وسیگ بزگ گوشگی، شی سک سوچاکا، منی گونا ورگ نہ بی۔ منی ناکو، من ایرا گوشگی، تو چکن ونگس ور اور پیزا، سینڈوچ استے، مچھی ہے، فش ہے گا، مشین نیا۔ لیکن پیزا اور چکن نگٹس کم کے وشتر اتاں۔ بلے پیزا اسپائسی ہے، ما وارت نہ کو۔ منا بار بار آ گوشگی، اناں بابی اسپائسی نہیں، تو ٹرائی بکا، تو ٹرائی بکا۔ ما گو تو ورے، منی گونا نبی ورگ۔ ما ہمے یکیں گپے سرا اڑتگیں دوئیں کس۔ ما و شروع ءَ ملک ءَ چہ اصل عادت نیا مرچ ورگے۔ اودا بھی اگر کسی مرچ مسالہ والا ہمے ورگی چیزے لوٹینتے، اگر ما کراچی ءَ بیتگیں، حلیم والے کرا شتگی کہ منا یاد ایں، بارے انی استی یا اناں، لیکن جامع کلات ءَ حلیم والے بیتا، اشی کرا منی یاد ایں، من منی گوار ما شتگیں، آئی انچو وارتا، منی گوار استی آ وارتے، سک باز اسپائسی، لیکن ما وارت نہ کتا۔ ادا ما ہمشی ورگ وارتاں، درا تباہی کتاں۔ یک کپے پیزا بچتگا۔ ہمشی چک زرت پدا شمارا ہمشی کمے پیش دارگیاں کہ جاگہ چون وشیں۔ مزہ برے بیتا، پدا ادا کسانیں ریل گاڑی بیتا۔ ہمشی سرا چکانا انچو انجوائے کتا۔ کسانیں گول گول شتا، چک خوش بیتگاں۔ یکے بزگ اوشتاتا، چچو دیر ات، سجے چکانا سجے روچ سہبا چہ بیگہ تکلی ہمے منگو ہمے کار ات، بس سجے روچ کشی او۔ بزگ منی گونا ہبر کو، گوشی من بس ہمدا اوشتاتگاں، اشانا گول گول ترینگا۔ اے کسانکیں فٹبال ءِ جاگہے یا، اے کمو مستریں چکانی لیب ءِ جاگہے۔ اگر کالی فٹبال لیب کنگ لوٹاں، گڑا ادا کاینت۔ کسانیں گراؤنڈ ٹائپ بنائینتگے انڈور۔ درو مزنیں چک اتاں۔ ما پدا ہمشی ریل گاڑی چارگے۔ لائبہ ہمشی نشتگ، لائبہ گو منی بھی ویڈیو بنائین، من گو بیا۔ اے چک درو آئی ءَ چڑینگے آں۔ بزگ ہچ بھی نہ گوشی۔ لہتے عربانی چک اتاں۔ خوشاں۔ شہری چکانی وشی وشی ایکٹیویٹی بیتے۔ مئے کسانی ءَ چوشیں جاگہ نہ بیتگاں۔ اشانی مزہ ایں ہمشاں چکانی۔ ما نی ارادہ کتگ کہ در کئیں، محمد انگہ مستی ایں، گوشی انا، انا نہ رویں۔ اے مشین ءِ سرا ما لگتگ اتیں۔ منی وسرک گوشی بیا ادا چہ دتکے کشیں۔ کوائن، ما ہرچی مئے کرا کوائن اتاں، ما درو کوائن وتی لگائینگا یک یک کہ بلکیں ہمے امید ءَ چہ کہ یک لیبوکے در کئے۔ بلے ما ہرچی کنیں گرگ نہ بی، اشکی ہما ٹگینگیں مردمے۔ منی وسرک ءَ تیلی کوائن گون بیتگاں۔ بزگا درو پیسہ مان کتاں، بلے اے بوت ہمے گرگ نہ بیت، اشی سر گرگ بیت، بلے چا چست بی، بلے پدا در نئے۔ ہرچی تو ما کتا اے در نئے۔ آخر تک مئے سجے کوائن بھی ختم بیتاں، ٹائم پورا بیت، بلے در نیاتک۔ آئی کہ ہچکی زنڈیں سرگی بیتا ہمے بوتے۔ ما لگتگ اتیں سجے۔ بلے موتی وسرک ءَ گو آخری یلہ دشی نہ، جب تک کہ کوائن است ما اشاں سجیناں لگائیناں۔ اے ختم نہ وے، ما یل نہ دیانی۔ من چارے مگو اے پرانے کوائن ترا گونے۔ شو اشی کارا نہیں۔ ہمشی یک یک سجے کوائناں مانے کتی۔ یک لیبوکی بھی در نیت، مپت ما وتی ٹیم خراب کو، کوائن ضائع کتاں شی سرا۔ منی وسی پشتا گوشگے چی بسے بسے بریں۔ اے سجے روچ چک صوبے سرا چہ کاینت تاں کہ بیگہ 5 بج تک۔ ما ہمشنی در اتکیں روگیں ورلڈ بوفے نیمگا۔ اے ما ہمشی انٹر بیگیں۔ منی وسرک منی بغیر نہ رو۔ سجی بیا جلدی بابی، جلدی بیا، من پیداکاں۔ ویڈیو بنائینگا ما۔ اشی شہرے استی انڈین ریسٹورنٹ ایں اور درو قسم کجین ورگ است ادا۔ توکا چہ اکا مزن نہیں، تو ہمے واسطہ مئے ایریا توکے ہمے یکے حلال بوفے۔ تو رش باز ایں وتی حساب ءَ ادا، چہ کہ انگریز بھی کایاں اور ایشین بھی کاینت وتی۔ ہمشی ویٹنگ ءَ چہ رند ہمشی مارا فائنلی ٹیبل داتی کہ شما باز کس اتاں۔ ہمشی ما لائبہ ءَ را گو بریں جلدی کن۔ وسرک ءَ را کسترین ءَ را گوشی تو بریں بابی تو نئے من رواں۔ ہمشی ورگانا چارگیں کہ کجام کجام۔ کافی لیٹ ءَ ٹائم تو باز کمیں ٹائم بچتگ اشی بند بیگا۔ نی ہمے وجہ چہ نوکیں فوڈ نہ جنگ ءَ اتاں۔ ما کافی لیٹ اتکگ اتیں۔ ما اللہ تر بہ اتکین اتیں وا صحیح ہے، لیکن ما کافی لیٹ اتکیں۔ چارگئے ما ہمشی ورگانا۔ منی گوما بہ بیتاں۔ شمارا آخر تک درستی جاگہانی ورگاں پیش دارا۔ چچو قسمیں کلر ڈش بیتگاں۔ اے چائنیز اور اے پاکستانی درو قسمیں ورگ بیتگاں، من شمارا پیش دارنش۔ ما ہمشی بیتگیں پریشان کہ چے بزیراں۔ اے آخری من لیمب چاپ زرت یکے، لیکن اوف، باز زبردست والا اسپائسی آ۔ من صرف مختصر ورگ زرتا کہ ہما چو اسپائسی نہ بیاں۔ بلے خیر، اے بھی باز اسپائسی۔ منی جنک ءَ خالی اسپیگیٹی زور، پاستا زرتگا۔ چونکہ آئی ءَ گلوٹن ءِ مسئلہ نا، ہمے وجہ چہ ہما ورگ جو گلوٹن نہ بیت، ہما چیزی من داتگ آئی ءَ را۔ سیلڈ چیز باز قسمے گتاں، سوس مختلف قسمے۔ بلے اکا ورگ نہ بی، مردمے ریسے لگی کہ من اکا وراں، اے منی وسر گوشی من ہچ وش نہ بیگیاں، من خالی لیمب چاپ زرتا۔ من گو برو پایا بھی زیر، نگن پایا ور، تو وا وارت کنے۔ من گو ما وارت نہ کناں، سوچا کن۔ ہمشی محمد ءِ واسطہ سوچگیں کہ چے ببراں، چے ببراں، آئی ءَ را چے بدیاں۔ زیادہ تر پاستے آں۔ او ما ہمے چارگ ءَ اتاں کہ آئی واسطہ کوئی انچیں چی براں، گڑا ما ہمشی کمو پیزا اور چکن نگٹس زو آئی واسطہ۔ ما گو سمپلی، آ بس ہمشی ءَ نہیں وارتی، لاپ سیر بی۔ ورگ باز ورائٹی بیتگاں، پمیشکا مردمے سمجھا نہ کہ من کجام بزیراں۔ ہمشی محمد ءِ واسطہ اے آورتگ ات، سپریٹ کنگے نے، الگ آئی پلیٹ ءِ توکا دیگے نش۔ آئی را فون داتا، زبردستی نادینتا، انی کہ چک بھی بچار انچوش نہ ننداں۔ ہمشی روگا تا کیچپ ءِ رندا، بغیر کیچپ ءَ ہچ نہ وا، سک شوقین کیچپ ءِ۔ باز ورگ بیا، مردم کنفیوز بی کہ ما کجام چیزے بہ وراں۔ ما بس اے کمے جھینگا ءِ نارشت زرتگ اتاں، یک لیمب چاپے، سموسے، چکن ونگز اور کمو رائس۔ منی وزیر کشی شو نگن پایا آورتے ورگے۔ بس اے چی رند ما ہمشی سویٹ کمے زرتے۔ او چکا قسمے خالی سویٹ بیتگاں، پاپ کارن یا سک باز چیز بیتگاں، چاکلیٹ، ایون کیک، کسٹرڈ اور اے چاکلیٹ فجی بیتگا، آئس کریم سر منی وسر کمشے بنائینگے، منو پیش دارگے۔ میشمیلو سرا یکے گوشگے میشمیلو حلال ہے، یکے گوشگے حرام ہے۔ متا کہ آ مردکا جواب توار کتا، ویٹر جست کتا، شی باجی پورا ریسٹورنٹ حلال ہے، ما چو چون کنے شمے گونا۔ اور مالک بھی حلال ہے، منا ہمے گوشگے، ما مذاق مذاق سک کندتا۔ اے ما ریسٹورنٹ ہے، ما بالکل لیٹ اتکگی بیتگی، اینڈ پورا درو مردم شتگا، نی ما روگے، نی ما درستی انچیں اینڈ مردم ما بیتگی در کائیگا۔ من ہمشی ویڈیو کنگا شمارا پیش دارگا کہ چو وشے، یعنی جاگہ وشے ادا مردم۔ کبھی کبھار ما کائیں وقت سرا، کزا وقت سرا، مطلب اکثر نہیں، لیکن کزا وقت سرا ما کائیں اے ریسٹورنٹ۔ درو کار والا اسٹوڈنٹ آں اے ریسٹورنٹ توکا، چی جنک اور بچک کارا بیتگ، درو پاکستانی انڈین آں۔ اے چہ لائف اسٹوڈنٹ آنی ملک وزر کار بھی نہ کناں، ادا کائیں چچو چچو کار کنگ کپیت کہ فیس آنی پے کنگ ءِ واسطہ کہ انچو ہائی فیس ایں۔ کہ تو وانگ ءِ واسطہ بیچارہ چکا محنت کناں ملکانی توکا۔ آسان نہیں ادا فیس پر کنگ۔ ما شمارا پیش دارگ ءَ ڈنے کہ ڈنا بھی شپیں، بلے چو روچ ایں تئی خیالا روشنائی ایں۔ شپ 10 بجے بلے چو روشنائی ایں شپا۔ منی ہمشی وسیگ روگ ءَ آں، منی وسرک وتی گاڑی ءِ سرا برگ ءَ انت، ما ہمشی وتی گاڑی ءَ روگ ءَ اتیں۔ آ وتی لوگ ءِ نیمگ ءَ، ما وتی لوگ ءِ نیمگ ءَ، ما اجازت کتا۔ ما گو گنداں شمارا باندا۔ نی ما ہمشی روگ ءَ ایں۔ محمد انگا مستی ءِ توک ءَ دم نہ برتگ ماشاءاللہ۔ انچو روشنائیں تو نہ گوشے کہ شپیں۔ گرماگ انچو نزیک آیان بی، انچو روشنائی انگا زیادہ بی۔ انگا جون جولائی تک انگا روشنائی زیادہ بی۔ شپ بے وقت تک 12 بج تک بلکہ روشنائی بی۔ ما ادا ہمشی شپ 10 بجے، بلے انگا بھی بچار روشنائی۔ نہ کہ شپ بے وقت تک بھی روشنا بیتی۔ من شمارا گڑیالا بیتی کہ پیش دارگیں ٹیما کہ پکا پکا شپ 10 بج کے 14 منٹ۔ ما وتی ویڈیو ہمدا اینڈ کناں۔ من امید کناں کہ شمارا باز وش بیتی ویڈیو بھی منی۔ اگر شمارا منی ویڈیو پسند ات، گڑا باز باز منتوار باں شما اگر لائک اور سبسکرائب اور شیئر بکنیتی زیادہ سے زیادہ۔ اللہ ءِ میار۔